بله، ای وقت روی بروی از ما کتابی است به نام دی هزاراست که البته نویسنده شی جناب فدا گلزاریه. برای دوستا عرض کنیم که بهرحال ای کتاب به عنوان کتاب تاریخ هزاره. اصل قصه ای است که وقتی مو لفظ تاریخ موگیم، سه نوع تاریخ باید مو بفهمیم از نظر تاریخ. تاریخ، یک تاریخ خو استه تاریخ روایتی که از نظر روایت هایی که د گیر یک نویسنده مایه، او کتاب تاریخ را نوشته مونه که او را تاریخ نقلی مو موگیم شی ره، یعنی اصطلاح شی برای نقلی، روایتی تاریخ که از یک جای نقل شده، دیگه جای رفته، دیگه جای رفته، نقل شده رفته دیگه. و البته تاریخ نقلی را یک کریتیسیزم درباره شی مشهور همیه که چیزهای بعض اوقات در تاریخ روایتی یا تاریخ نقلی گفته موشه که او واقعه ایج نشده و کسی نوشته که در اونجی نبوده، لهذا او را اونها قرار میده که دروغ در دروغ در دروغ. و یک از معروفترین اشخاص ازی زمان از مو که بسیار زیاد از ای رقم تاریخ روایتی بیزار بود، او جناب داکتر علی شریعتی مرحوم بود که او همیشه وقتی ذکر ازی رقم تاریخ روی بروی شی میمد که او روایتی، از روی روایات جور شده، او را همیشه او کندم موکد که تاریخ ازی رقم تاریخا که استه، یعنی رقم که با قلم کسی نوشته شده که در اونجی نبوده و چیزهای نوشته که در اونجی او نشده، یعنی به الفاظ دیگر دروغ در دروغ در دروغ. باز دویم نه تاریخ که بر مو ساینتیفیک تاریخ موگیم، دویم رقمی تاریخ ساینتیفیک تاریخه که او ساینتیفیک، البته لفظ ساینتیفیک وقتی که مو استعمال مونیم برای هر چیز، او امویه که د مین شی مکسیمم راستی باشه دیگه. او از طریق مختلف چیزها را تست کده و حساب کده، امو تو که ساینس مونه. حالی کار ساینس امویه نه، وقتی که مو یک چیز را کمیکل گپ شی ره موگی، کمیکلی در هر جای امو چیزه. H2O برای آو گفته موشه، H2O در هر سر دنیا که بری برای آو امو H2O یه، لهذا H2O یه دیگه. تاریخ ساینتیفیک هیستری هم راست، یعنی یکی او چقدر تا کدام حد او راسته، نیز ساینتیفیک تاریخ را گفته شی امو تاریخی که بر اساس بسیار زیاد ریسرچ و چیزا یک نتیجه برسه، یعنی از یگو جای نقل نشده. و بعد از او سیوم تاریخ هم البته که فلسفه تاریخ. البته فلسفه تاریخ که مو گفته می‌تونیم که از دور مارکسیزم که او ده وجود مایه، امو خود امو مارکسیزم یک قسم امو پیدایش تاریخ فلسفه یه، فلسفه تاریخ، در نتیجه فلسفه تاریخ. خب، او بسیار تورا دور موشه. کتاب موجوده که جناب گلزاری نوشته کده، البته د مین شی روایت موجوده، لیکن در عین حال بله روایت هم هنا مثل که فوراً تکیه نکده. د مین ازی کتاب او را یک کم و بیش د مین ازو هم سلسله تفتیش و ریسرچ را جاری ایشته و حد کم ای است که او گپ را مثلاً بعضی چیزها را اینها از عباس دلجو که کتاب تاریخ باستان هزاره را در فارسی نوشته کده، اینها او را مطالعه کده، از مین ازو خیلی خوب پوینت ها گرفته، لیکن تنها او پوینت را د مونجی نیشته. د تایید ازو بعضی تواریخ دیگر هم اینا مطالعه کده و از مین ازو توریخ خو را گفته د مین ازی. ما ای را گفته می‌تونیم که امروز شکر خدای نویسنده های از مو به تعداد زیاد هسته که وقت تاریخ هزاره را، اولین کتاب تاریخ هزاره که مثلاً از طرف حسن پولادیان آمد، خیلی مردم اینجی استقبال کد و خیلی مردم ازو، البته طبقه ازو خوانده ازمو کم هم بودن، زیاد هم نبودن و خیلی زیاد هم نمده بود. ما دو کاپی امزو تاریخ هزاره حسن پولادیان ره د او زمان برای ازی موسی کالج گرفته بودم که هر دوی شی د لایبریری بود. ال خبر ندارم امروز منده یا رفت از رای خو، بلکه چا برد شی ره. او هم بالکل تحت امزی عنوان بود، دی هزاراز. و البته دمین ازو ای استه که اونها تحقیقاتی که کده بودن، دمو ماحولی که اونها زندگی موکد، از مین امزو ماحول و د بلی ازو عیناً کدام ریسرچ توانا نشده بود. شاید د اونجی کدام آدمی که داکتری که قد ازونا مدد کده بود دمین نوشتن ازو دی هزاراز. بهرحال بعد ازو دویم امی رقم کتاب از حسن عسکری دیگه، جناب عسکری که او البته د فارسی ترجمه شی شده، البته دی هزاراز هم فارسی ترجمه شی شده، لیکن کتابی که جناب گلزاری لیکده، اینها از کدام ریسورسز که اینها مواد خو ره گرفته، او ریسورسز نیسته که مثلاً مو دمین دی هزاراز و دی هزاراز عسکری موسوی می‌بینیم. از او کده کلانتر ریسورسز ره اینا یا خیلی ریسورسزی که بسیار کم د نظر مردم آمده از مین ازو گرفته. لهذا ما ایر گفته می‌تونم که بیشک او کتابا هم پیش امی نسل جدید از مو خدا کنه توجه بیتنن که سن طرفی کتاب خواندن متوجه شنن و کلو موترسایکل نچلنن، کتاب کلو بخوانن که موترسایکل ده هیچ جای نمی‌رسه، کتاب می‌رسه. دیگه اونها می‌تنن که کتاب عسکری موسوی شد، حسن پولادیان شد، خبر نیم اویلیبل استه یا نیه، لیکن هردوی از اینا حداقل در زبان دری یا فارسی ترجمه شده. دیگه کتاب دی هزاره جناب گلزاری امو قدر که ما ایره مطالعه کدم، سورسایی که اینها استعمال کردن از مین ازو او را گرفته و تنها نگرفته، بلکه او را کریتیکل توغ هم کدن دمین ازو. یعنی از نظر کریتیکل امو را دیگه به حساب دیگر یک قسم او را مو بگیم ساینتیفیک اپروچ کده دمین ازو. دیگه خود ازو هم چیزه، لیکن بهرحال شده هم نمی‌تنه که امروز مو از روایت کرته دور توتا کنی، چون که بهرحال یک نسل را که نسلی اعتبار از خود خو یک تاریخ داره، او را باید چیزی به چیزی باید د بله روایتی تاریخ هم تکیه کنیم. می‌بینیم که روایتی تاریخ، البته روایتی تاریخ را یک مسئله ازو کلانترین چیز دمین ازو که پیدا موشه و او زیاد کنفیوژن هم پیدا مونه، ای است که تاریخ های قدیمی که در این منطقه است، بالعموم یا اول خو د زبان عربی بوده، عرب اونا را نوشته کده و د زبان عرب به الفابت از اونا کدام آوازهایی که نبوده، او آواز مثلاً لفظ گاف دمینی عربی نیه. دیگه او جای اگر دمینی نام ازو گاف بوده باشه، اونا مجبوره که او را د غین بدلی کنه و امیتر دیگه چیزای شی. دیگه ای تمامی چیزا و البته که تاریخ دیگه، پس تاریخ که بر شدی، ای هر چیز پوست کنده د گیر انسان نمایه و خوبم امیه که پوست کنده نیه. بعد از پوست کنده شی هم ضروریه که کم ذره ریسرچ نویسنده یا خواننده. وقتی که کتاب گلزاری ره مو می‌خوانیم، اینالی دل از خود از مشه، امو قدر حصه از ای کتاب ره که ما مطالعه تنستم، آفرین میگم جناب گلزاری ره و خیلی خود خو ره چیزه می‌بینم، ممنون از اینا که کم سے کم بعد از کتاب عسکری موسوی و جناب حسن پولادیان و بعد از او امروز فضل خدایه که از خود افغانستان هم مثل عباس دلجو ولدی چندین کتابهای دیگه باز د بله تاریخ آزره نوشته شده. و البته تاریخ را از نظر، اگر یک مسئله ای استه که اگر یک هایپوتسیس را اگر تو قبول کدی از اول، قبل از اینکه تو در پس ریسرچ ازو بوری، یک قسم پریجودیس اگر شده باشی که حق و ناحق ما اینی گپ را اینی تر گفتنیم، یعنی خودم یک دعوا مونم که مثلا نسلی اعتبار ما از خاندان چنگیز خانم و برای ازی که ما او ره اثبات کنم، امو چیزا را دونڈل کنم، د کتاب خو بین کتاب نوشته منم و د اول شی موگم که ما چنگیز خانی، از اولاد چنگیز خانی، مثلا موگم. دیگه بعد ازو برای ازی که ما او را ثابت کنم، ما امو تا سورسز را دونڈل منم که د مین ازو امی چیز د اثبات میرسه. ما ای را گفته می‌تونم که کم سے کم فدا گلزاری صاحب که استه، اینها قبلا کدام چیزی را معین نکده که حق و ناحق بس برای اثبات ازو همو سورس ها را توخ کنه که او دمو ادعایی که او دره امو را د اثبات برسنه. دیگه ایتر کدام چیز د مین ازی نی. ازی نظر باز ای را که کم ذره مو دقیق مطالعه کنیم، امو گفته می‌تنیم که ای کم سے کم تا حدی ای د کاته یا د مین امزو کتاب‌هایی که مو موگیم ساینتیفیک هیستری، ای یقینا ساینتیفیک هیستری آزره شده می‌تنه. د جلد، د ای ادیشن اگر نشده، امکان داره که د یک ادیشن دیگه 100 فیصدی د مین ازی باز کمی، چونکه به هر حال ای مردمای، اونایی که شوق داره د تاریخ آزره و از نظر ازی که واقعا د اصلی تاریخ برسه، امکان داره که د ادیشن دویم ازی جناب گلزاری را یک چند اشاره داده بیتنه که اینی تر یک کتاب هم است، اینی تر هم یک کتاب است که ای 100 درصد یک یعنی ساینتیفیک تاریخ مو گفته بیتنیم، ساینتیفیک تاریخ هزاره، دی هزاره است بای فدا گلزاری. دیگه خدا قلم ازونا ره دیگه هم روان کنه تا اینها بیتنن. دیگه بس چونکه یک خیلی موضوعی پیچیده یه و بعض تاریخایی که از او بعدم نوشته شده در شکل ریزه یا کلان تاریخ، د مین از او بعض چیزهای شی یک برای نویسنده ای بوده که ما امی ره د فلان جای باید خور ما برسنم. یعنی او پیشرو یک فیصله مونه که ما تاریخ خو نوشته مونم، از ای سوسم لیکه مونم، لیکن اصل گپ مه اینی که ما او را د اثبات میرسنم که ای انمینجی بوده یا اینی تر یگو چیز که ای اولاد فلانه. دیگه از این نظر مو ای ره گفته می‌تونیم که اینها پریجودیسڈ نیین. وقتی که ای تاریخ نوشته، بالکل یک انسان نارملی که جکاو سندره یگو چیز نداره د مین ازو. الان که امروز ایو چیزا ره اینا هم د مین ازی کتاب خو آورده، ما امو Y کروموسوم که د مین ازو DNA تست شده و د مین ازو باز گفته شده که ازالی 1000 سال پیشتر د مین منگولیا کدام DNA که دیگه ازونا آمده، امو ریسرچرایی که البته از چیزای آکسفورد یونیورسیتی والا بودن، اونا د پاکستان هم آمده بودن و بلڈ گرفته، امو ره باز اونا DNA تست کده. د مین ازو تستا جناب مهدی، نوسه جناب جنرال محمد موسی مرحوم، او موگفت که از ما هم اینا آمده بودن، امی گروپ که د ای زمینه ریسرچ موکد که امی Y کروموسوم را باز نقشه شی اینا آوردن. او موگفت که از ما هم اینا بلڈ گرفته بودن و امو از نظر ازو چون که DNA تبدیل نموشه، دیگه DNA د جای خو مومنه. مطابق ازو هم دیگه آلی مزید دیگه اثبات ازی که آزره د مین شی چند پرسنت منگولی بلڈ استه، او مزید دیگه د موجودگی ازو ریسرچ که اونا کده، نتیجه که اونا گرفته، دیگه قابل گفتگو د مین ازو نمومنه. مسئله ای که مردم از مو د چی زمان است خو امو منگولی نسل و البته چون که چیزی که تواریخای پسن اینا توریست بوده یا هر کس بوده، برای هر مقصدی که رفتن، برای هر ریسرچی که رفته بوده، چیز همو یک چیز اینا گفته که اینا منگولاید شکل دارن. د بله شکل ازو، د مین ازو خو البته گنجایش ازی نیه که کسی گفته بیتنه که ما منگولاید چهره نداره. او خو د جای خو برقراره. د مین ازو ممکنه د کراس، عروسی وغیره بعض چیزها، لیکن قد ازو علاوه منطقه، آب و هوای شی هم د بله ساخت شکل انسانی توڑه بہت یا حالات، چیزی شی مو بگیم، جامعی حالات اگر پر چیزه باشه، خوراک خوب باشه، چیزه باشه، بعض چیزا شکل خو ره تبدیل کده می‌تنه. دیگه او بجای خو. لیکن دیگه در آینده هم د موجودگی ازو DNA چیزا باز دیگه خو لازم نموشه که تو اثبات کنی که ما از کدام نژاد و از کدام نسل هستم. ها، بودن از مو د مین ازو منطقه هایی که مو امروز استه، او البته از خود خو تاریخ می‌خوایه که د کدام موقع اونجی بوده، کی بوده، کی نبوده، او فرق نمونه. او البته د مین دو سلسله کتابها بی‌شماره، خوانده و انسان گفته می‌تنه که اینجیه. دیگه باقی استه که ما توصیه منم برای خواننده بچکیچای خو، خصوصا اونایی که انگریزی خوانه و هم کتاب خوانه، کتاب جناب گلزاری را باید بخوانن، بخوانه و یک د دیگه خو بیده و د مین شی امو پوینت های مخصوصی که اونها را مزه میده که امو پوینت ها را بفهمن، دیگه امو را باز دیگه دوستا و رفیقای خو گفته بیتنن، اونایی که او را می‌شناسه. دیگه قد ازی خاطر ما هم جناب فدا گلزاری را مبارکباد میدم که موفق شده که کتاب را د ای جای رسینده و هم قد شی قاطی شی را موگم که آفرین و صد آفرین به ای رقم کتاب نوشتن. دیگه بازم مبارک باشه دیگه.